وت پت بے پت اعتبار کیہیں، وت پت بے پت اعتبار کیہیں، جݙاں دود دلیل تے پرکھیا ڳئے۔ کوئی کتنے ظرف دا مالک ہا، ہر ہولا حیل تے پرکھیا ڳئے۔ لڳے وقت انسان کوں پرکھݨ تے، او نانگا گھیل تے پرکھیا ڳئے۔ یاسین ای مشک محبت دی، ہر مخلص میل تے پرکھیا ڳئے۔ پیارے بھائی سئیں دلہا بھائی عامر خان بھٹہ اور انہیں تمام سنگت، سردار تنویر خان، سجاد خان، آصف بھائی، ملک اختر عرفان، شیری بلوچ، سمی خان اور سر پیارے بھائی بلال بھائی، انہاں دی فرمائش۔ سانول حیاتی ہووی ساݙو وی آ ڳیا کر، نہ مونجھ پار ݙیوے مونجھاں لہا ڳیا کر۔ ساݙو وی آ ڳیا کر، مونجھاں لہا ڳیا کر۔ سانول حیاتی ہووی ساݙو وی آ ڳیا کر، نہ مونجھ پار ݙیوے مونجھاں لہا ڳیا کر۔ ساݙو وی آ ڳیا کر، مونجھاں لہا ڳیا کر۔ شکریہ تنویر خان، پیارے بھائی وحید خان۔ آسی۔